نواب اڃا هتي ستو پيو آهي. اٿي، اري اٿي. ناڙي جهوري ڇڏي نه، من جهوري ڇڏي نه، ربڙ گنجو من جهوري ڇڏي نه جهوري. اي ڪهڙي تنه بندوق لڳي آهي؟ اٿي. کٽ تي ستو جهوري ڇڏي نه، ستو هو ته ڪهڙو کائون. اي اڳي ڪهڙي اچي تن ٿائي لڳي، مين تنه کٽ تان اڇلايو هيٺ. ها جهوري ڇڏي، مان به سور آهي. اي ڪروڌ ڪهڙو؟ مائي منا کٽ تي ڦڳا لڳا، مان جهوري گئي. اڙي نواب زادو نئون نئون پڄان تائين ستو پيو، نه ڪو ڪم ڪري نه ڪو ڌنڌو ڪري، اسڪول موڪليو اسڪول ڪو ٿو جائي، واندو ڏيڍ ڦٽيو تنهن مانجي دماغ ۾ هڻي ڇڏيو رول. تنا ڪهڙي تڪليف ڏي ڪم ڪري مان ڀائي ته پڙهڻ آيو ته ڪم ڪرڻ آيو ته تنا کيترا ۾ ڪم ڪرائي ات ڪرائي جي مان ڀائي ڪم ڪو ڪري. اي ربڙ گنجو آيو منا جت ۾ ڪا شهر ۾ اٿ مان بيستي ڪري ماڻهو واري وچ ۾ مون منا پادر هڻي کڻي گيس روڊ وچ ماڻهو کي مان هي ڪي هي ڪي هو ته پڙهڻ آيو هو ته وائي ڪم ڪرڻ ڪو آيو آهيان. رٻڙ گنجا تين اهو ويچار ڇوڪريء کي ڪال شهر ۾ ڪٽيو روڊ تي روڙيو اڪيلا. اڙي نڀاڳو ڪوڙ پيو ڪري. ڪوڙ ڪر سا ويچارو ويچاري الله را ماڻهو ئي سچا هوئيندا تون هڻي روڊ بدمعاشي ڪريندو ٻيجو ڪم ڌنڌو تين کان پڇي ڪون ٿو رڳو ويچارو مان ڀائي تا ڏوهه ڪريان ٿي ڪهڙو آخرڪار هي ڪي جيڪو تو ڪٽيندو مان جي ماء ۾ اتنا مسئلو آهي ابا ۾ اتنا مسئلو هر شيء مان مائٽا ۾ اتنا رڳو نقص ڪڍڻ آهي ويچارو نه ڪال ڪٽيو جو هل هائين ڪم لاهي ڇڏيا هيڪ ٻانهن هينئر اڄ ڪهڙو جوڙي ڇڏيا مان تون لڳو ڪي هاڻي اسان نه جيڪا گهر مان ڪڍڻ باقي ٿو اسين ٻئي ڄڻا جائون. اڙي ناٽڪ پيو ڪري ڏيڍ ڦٽيو آهي حرامي آهي تانجو مانجو باپ آهي وڏو ڪميڻو آهي ستو پيو آهي ته تنا خبر آهي اسڪول جائي ڪو ٿو کيتر تي هلي ڪو ٿو سڄي ڏينهن هت ستو پيو رات ستو پيو ته اوطاق تي مانجي ٺوڙ نه چنبو هڻي ڀڄي گيو اي تانجو ڀائي آهي نڀاڳو. مانجي ڀائي تنا ڏک ڏنا ته ڪهڙا آهي پڙهڻ آيو نه پڙهڻ ڏي نه تون هتي ته ڪم هيئن نه ڪرڻ کيتر جا اٺ جا الاڻو فلاڻو مان ڀائي سان ڪم ڪوئي ڪونهي ڪري نڪو هون ڪران نڪو مان ڀائي ڪري. اڙي جا وا جا چانهه ڪڻيا وي واندي ٿڏ مٿي رو سور نظريا اڙي نسريا هل جا. اي ڪي ها مائي ٻائي نه دٻا ڪري بده هڪ مائي ٻان جري ۽ ٻجو ٻائي نه جرني آئي. اڙي مت وڏي هلي آ چانهه هلي پيا. اڙي چانهه کڻي آ جلدي. او نواب سڌو ٿي ٻيس هاڻي نه چمپا رڳو ٿو ڪرين گلا ۽ تون مانجي واندي. چانهه کڻي آ اوئي نڀاڳي. اڙي چانهه کڻي آ جلدي يار. مائي مائي چانهه. اوئي. اڙي آء ڪي مانجي لا تون چانهه. ربڙ گنجا مون چانهه مت ڏئي ني. چريو گانڊو آهين ڪي؟ مانجي گهر ۾ عزت ڪونهي آهي تون رڳو اپڻي ڀائيان نا تون روٽي ڏئي چانهه ڏئي سڪون سان منا جيڪو تون هي ٺٻر اڇلي هڻي منهن ۾ ڪي اي چانهه اها نه ڏني ٿي اپڻي ڀائي ري عزت مانجي گهر ۾ عزت ڪونهي آهي هون جائون ٿو هليو تنهنجو گهر تنهنجو ڀائي اي ڏيڍ ڦٽيو. هل جا جا جا. اميد ڪرسان هي ويڊيو اوهان نا پسند آئي هوسي اسان رو يوٽيوب چينل هي دوست علي خان آفيشل اوهان نا جائي جلدي سبسڪرائب ڪرو. ويڊيو کي سبسڪرائب ڪرو شيئر ڪرو لائيڪ ڪرو. دٻائي لائيڪ ڪرو. دٻائي لائيڪ ڪرو. ها. مان جي ويڊيو هر روز ڊيلي نوي اسان اوهان ٻڌائي ڇڏيان ٿو مان جي ويڊيو جوتا رهيا اوهين.